Vara Perxudres Podcast'e. موسا هانتر د خاطرین خدا مله ماموسته شیخ و شاعر کرد و ترک سر گلک مشهورین دورا خانویسیه. او مشهورین دورا موسا هانتر یا لقانتینا ویا لبیولیا استنبول بونه مشترین وی یا د سیاست حبس و سرگونی دا بویرا مشیانه یا دما وی حقوق دخاندیه فلسفه دخاندیه کتنه درسین وی یا جی دما لدیاربکر مدیر اوتیلی بویه هاتنه لاوتیلا وی مانه. خنجی کارین تجاری و نویسکاری هر حال زارشیرینی و نکتزانی موسان ترجی کریه کو او دورا خدا لدردورکا فره وره ناس کرن. قیزا موسان تر راهشانان تر د خاطرین خدا جوی دردورا فره بحثا صافیه آیلا دکه. راهشانان تر به گوتنا باوی رشه دده زنین کو موسان تر مبتلای موزیک بویه و وی گلکی گهد دای سر صافیه آیلا. رشه دبیجه باوی قدر و قیمتک گران دای صافیه آیلا. او موزیسیانا سازو سترانین زمانین بره شوین یاردما با طلبین لدورا موسان تر بپره به دلداری دردکتی سرسانه. لگور گوتنا رشه چگاوا صافیه آیلا میکروفون دستان دا لسر سانه بویه موسان ترجی لشناخا دبرخا دا بویرا دگوتیه. ج رپرتوارا صافیه آیلا گلسه و شوه مجلیسه نازو تگافو لیلسه دبیرا رشه دامایه. یعنی اگر او جانکا وره جواته و بنازو ایشویان خا غفلیه ونه. موسان تر ج موزیک انصافی آیلا جوه پر حزد کریه. او تم لسر زمانه وی بویه و قیزا باوی خا راشانان تر رشه جی او ولو او وصا او ورگا جوی علمیه. مجلس نازك